ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭكى ھەر قايسى جايلىرىدىكى قەدىرلىك قېرىنداشلىرىم، مەن ئابدۇلئەزىز بەشتوغراق ئىستانبۇلدىن سىلەرگە ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ دېگەن سالامنى بېرىش بىلەن، ئىنشائاللا رامىزاننىڭكى ئىككىنچى كۈنىگە ئائىت بولغان قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى، يەنى ئەنەس ئالىم ئوغلى ئۇستازنىڭكى شۇ تەرجىمىسىنى بىرلىكتە كۆرۈپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بەلكىم قولىدا بۇ قۇرئان كەرىم بار قېرىنداشلار بولۇشى مۇمكىن. ئۇلار ئەلۋەتتە ئۆزلىرى ۋە يا باشقا تەرجىمە قۇرئانلار بولۇشى مۇمكىن. قاچان ئۆزلىرىگە پروگرامما قىلىپ، مۇشۇ بويىچە ئېلىپ بارغان بولۇشىمۇ مۇمكىن. بىز پەقەت قولىدا بۇ ئىزاھلىق تەرجىمە بولمىغان، ئەمما رامىزاندا بىر مۇشۇنى بىر تىڭشاپ باققۇسى بار قېرىنداشلارنى كۆزدە تۇتۇپ، ئۇستازنىڭ 14 يىل بۇنىڭغا ئەجرى سىڭدۈرگەن بىر تەرجىمە بولغاچقا، بۇنى بىز قېرىنداشلار بىلەن بىرگە ئورتاقلىشىشنى لايىق تاپتۇق. شۇڭلاشقا، بۈگۈن بەشىنچى قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىنىڭكى فېيسبۇك ھالقىمىزدا، ئىنشائاللا، 30-بەتتىن تارتىپ 40-بەتكىچە بىرلىكتە ئۆگىنىپ ماڭىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئانداق بولسا، قۇلىقىڭلار، ئىنشائاللا، بۇ قۇرئان كەرىمنىڭكى تەرجىمىسىدە بولسۇن. مەن بىر ئاغزىمنى نەمدىۋېلىپ باشلايمەن، قەدىرلىك قېرىنداشلار. كىتابنىڭكى تېشى مانا بۇ، قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى. ئاۋازىم كېلىۋاتامدۇ، قەدىرلىك قېرىنداشلار؟ ئۇنىڭغا بىر كۆز تاشلىۋېتىلى. ئەگەر ئاۋازىم كەلگەن بولسا، داۋاملاشتۇرىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئەسلى ئاۋازنى تېخىمۇ يۇقىرىراق قىلىش ئۈچۈن ياقامغا بۇنى تاقىسام بولغۇدەك. تاقىدۇق. ئۇنداق بولسا، دەرسىمىزنى باشلاپ كېتىلى، بىرلىكتە ئۆگىنىپ كېتىلى دېمەكچى، قەدىرلىك قېرىنداشلار. يەنى 30-بەتنى ئاچىمىز. 30-بەتتىكى مەزمۇن نېمىكەن دېسە، 31-بەتتىن باشلايمىز-دە. 31-بەت، سۈرە بەقەرەنىڭكى 203-ئايىتى ئىكەن. ساناقلىق كۈنلەردە ئاللاھقا زىكىر ئېيتىڭلار. كىمكى ئالدىراپ مىنادىن ئىككى كۈندە قايتسا، ئۇنىڭ ئۈستىدە ھېچ گۇناھ قالمايدۇ. كىمكى مىنادا يەنە بىر كۈن قالسا، ئۇنىڭ ئۈستىدىمۇ ھېچ گۇناھ قالمايدۇ. بۇ تەقۋادار بولغان كىشى ئۈچۈندۇر. ئاللاھتىن قورقۇڭلار. بىلىڭلاركى، سىلەر ئۇنىڭ ھۇزۇرىغا توپلىنىسىلەر. ئىنسانلاردىن شۇنداق كىشىلەرمۇ باركى، دۇنيا ھاياتىغا دائىر قىلغان سۆزى سېنى ئەجەبلەندۈرىدۇ. ئۇ تېخى سەمىمىي ئىكەنلىكىگە ئاللاھنى شاھىت قىلىدۇ. ئەمەلىيەتتە ئۇ ئەڭ ئەشەددىي دۈشمەندۇر. يەنى بەزى ئادەملەر شۇنداق چىرايلىق سۆزلەيدۇ. ئەمما پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىمۇ ھەتتا ئاشۇنداق ھالەتكە، ئاشۇنداق تەسىرگە قىلغان گەپتە. ئۇ ئەمەلدار بولسا زېمىندا بۇزغۇنچىلىق قىلىشقا، مەھسۇلات مەنبەلىرىنى ۋە نەسىللەرنى نابۇت قىلىشقا ئۇرۇنىدۇ. ئاللاھ بۇزغۇنچىلىقنى ياخشى كۆرمەيدۇ. ئۇنىڭغا ئاللاھتىن قورق دېيىلسە، گۇناھى بىلەن مەغرۇرلىنىپ، تېخىمۇ كۆپ گۇناھ قىلىدۇ. ئۇنىڭغا جەھەننەم يېتەرلىكتۇر. ئۇ نېمە دېگەن يامان جاي! ئىنسانلاردىن شۇنداق كىشىلەرمۇ باركى، ئاللاھنىڭ رازىلىقىغا ئېرىشىش ئۈچۈن جېنىنى پىدا قىلىدۇ. ئاللاھ بەندىلىرىگە مېھرىباندۇر. ئەگەر سىلەر ئوچۇق دەلىللەر كەلگەندىن كېيىن يەنىلا ھەقتىن تېيىپ كەتسەڭلار، بىلىڭلاركى، ئاللاھ غالىب كەلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. شەيتاننىڭ كەينىگە كىرگەنلەر ئاللاھنىڭ ۋە پەرىشتىلەرنىڭ بۇلۇت سايىلىرى ئىچىدە كېلىشىنى ۋە ئىشلارنىڭ تاماملىنىشىنى ساقلاۋاتامدۇ؟ ئىشلار ئاللاھقىلا قايتۇرۇلىدۇ. بۇ يەردە باشقا بىر ئىزاھات يوقكەن. 32-بەت، 211-ئايەت، سۈرە بەقەرە. ئىسرائىلنىڭ بالىلىرىدىن سورىغىن، بىز ئۇلارغا ئوچۇق ئايەتلەردىن قانچىلىك ئاتا قىلدۇق؟ كىم ئاللاھ بەرگەن نېمەتنى ئۆزگەرتىۋېتىدىكەن، بىلسۇنكى، ئاللاھنىڭ جازاسى بەك قاتتىقتۇر. كاپىرلارغا دۇنيا ھاياتى چىرايلىق كۆرۈنىدۇ. ئۇلار مۆمىنلەرنى مەسخىرە قىلىدۇ. تەقۋادارلار قىيامەت كۈنى ئۇلاردىن ئۈستۈندۇر. ئاللاھ خالىغان كىشىگە ھېسابسىز رىزىق بېرىدۇ. ئىنسانلار بىر ئۈممەت ئىدى. ئاللاھ ئۇلارغا خۇش خەۋەر بېرىدىغان ۋە ئاگاھلاندۇرىدىغان نەبىيلەرنى ئەۋەتتى. ئىنسانلار ئىختىلاپ قىلىشقان نەرسە ئۈستىدە ھۆكۈم چىقارسۇن دەپ، ئۇ نەبىيلەر بىلەن بىرلىكتە ھەقنى كۆرسىتىدىغان كىتابنى نازىل قىلدى. لېكىن كىتاب بېرىلگەنلەر ئۆزلىرىگە روشەن دەلىللەر كەلگەندىن كېيىن، ئۆز ئارىسىدىكى ھەسەت يۈزىسىدىن كىتاب توغرىسىدا ئىختىلاپ قىلىشتى. ئاندىن ئاللاھ ئۆزىنىڭ بىلدۈرۈشى ئارقىلىق ئۇلار ئىختىلاپ قىلىشقان ھەقنى مۆمىنلارغا كۆرسەتتى. ئاللاھ خالىغان كىشىنى توغرا يولغا باشلايدۇ. سىلەر جەننەتكە كىرىمىز دەپ ئويلىدىڭلارمۇ؟ سىلەردىن بۇرۇن ئۆتكەن ئۈممەتلەر ئۇچرىغان كۈلپەتلەرنىڭ ئوخشىشى تېخى سىلەرنىڭ بېشىڭلارغا كەلمىدىغۇ؟ ئۇلار چىدىغۇسىز بېسىم ۋە قاتتىق ئېغىرچىلىقلارغا ئۇچرىغان ۋە چۆچۈتۈۋېتىلگەن. بۇ شۇ دەرىجىدە بولغان ئىدىكى، ئاللاھنىڭ ئەلچىسى ۋە ئۇنىڭ بىلەن بىللە بولغان مۆمىنلار ئاللاھنىڭ ياردىمى قاچان كېلىدۇ دەيدىغان ئەھۋالغا كەلگەن. ئاگاھ بولۇڭلاركى، ئاللاھنىڭ ياردىمى ناھايىتىمۇ يېقىندۇر. ئۇلار سەندىن ئاللاھ يولىدا نېمە چىقىم قىلىدىغانلىقىنى سورايدۇ. ئېيتقىنكى، ئاللاھنىڭ يولىدا قانداق مال چىقىم قىلساڭلار، ئۇنى ئاتا-ئاناڭلارغا، ئەڭ يېقىن تۇغقانلىرىڭلارغا، يېتىملەرگە، مىسكىنلەرگە ۋە يولدا قالغانلارغا چىقىم قىلىڭلار. قانداق ياخشىلىق قىلساڭلار، ئاللاھ ئۇنى بىلىپ تۇرىدۇ. يەنى بۇ بابتىمۇ، بۇ بەتتىمۇ، 32-بەتتىمۇ بىر نېمە يوقكەن، شەرھى يوقكەن، ئىزاھات يوقكەن. ئەمما بۇ يەردە روشەن دەلىللەر كەلگەندىن كېيىن ئۆز ئارىسىدىكى ھەسەت يۈزىسىدىن كىتاب توغرىسىدا ئىختىلاپ قىلىشتى دېگەندىن ياخشى دەرس ئالمىساق، قەدىرلىك قېرىنداشلار، ئاللاھنىڭ روشەن كىتابىدىن بىز گۇمانلىنىدىغان، ئۇنىڭدىن كېيىن ئۇنى روشەن ئەمەس، باشقا بىر كىتاب بولمىسا، بۇ روشەن بولماي قالىدۇ دەيدىغان بىر ھالەتكە يېتىپ قالىمىز، قەدىرلىك قېرىنداشلار. 33-بەت، بەقەرە، 216-ئايەت. سىلەرگە ئۇرۇش پەرز قىلىندى، لېكىن سىلەر ئۇنى ياقتۇرمايسىلەر. سىلەر ياقتۇرمىغان بىر نەرسە سىلەر ئۈچۈن پايدىلىق بولۇشى مۇمكىن. سىلەر ياقتۇرغان بىر نەرسە سىلەر ئۈچۈن زىيانلىق بولۇشى مۇمكىن. ئاللاھ بىلىدۇ، سىلەر بىلمەيسىلەر. ئى مۇھەممەد، ئۇلار سەندىن ئۇرۇش ھارام قىلىنغان ئايدا ئۇرۇش قىلىشقا بولامدۇ؟ دەپ سورايدۇ. ئېيتقىنكى، ئۇ ئايدا ئۇرۇش قىلىش چوڭ گۇناھتۇر. لېكىن ئىنسانلارنى ئاللاھ يولىدىن توسۇش، ئاللاھقا كاپىر بولۇش، مەسجىدى ھارامنى زىيارەت قىلىشنى چەكلەش ۋە خەلقنى يۇرتلىرىدىن چىقىرىۋېتىش بولسا، ئاللاھنىڭ دەرگاھىدا تېخىمۇ چوڭ گۇناھتۇر. پىتنە ئۆلتۈرۈۋېتىشتىنمۇ ياماندۇر. ئۇلار كۈچى يەتسە سىلەرنى دىنىڭلاردىن ياندۇرغانغا قەدەر توختىماي سىلەر بىلەن ئۇرۇشىدۇ. سىلەردىن كىم دىنىدىن يېنىپ كاپىر ھالىتىدە ئۆلسە، ئۇلارنىڭ ئەمەللىرى دۇنيا ۋە ئاخىرەتتە بىكار بولۇپ كېتىدۇ. ئۇلار دوزاخ ئەھلى بولۇپ، ئۇنىڭ ئىچىدە مەڭگۈ قالىدۇ. ئىمان ئېيتقان، ھىجرەت قىلغان ۋە ئاللاھ يولىدا جىھاد قىلغانلارغا كەلسەك، ئۇلار ئاللاھنىڭ رەھمىتىنى ئۈمىد قىلىدۇ. ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، رەھىم قىلغۇچىدۇر. ئۇلار سەندىن مەست قىلغۇچى نەرسە ۋە قىمار توغرۇلۇق سورايدۇ. ئېيتقىنكى، ئۇ ئىككىسىدە چوڭ گۇناھ ۋە ئىنسانلار ئۈچۈن بىر قىسىم پايدىلار بار. لېكىن ئۇلارنىڭ گۇناھى پايدىسىدىن چوڭدۇر. ئۇلار سەندىن نېمىنى چىقىم قىلىدىغانلىقىنى سورايدۇ. ئېيتقىنكى، ئەفۋەنى چىقىم قىلىڭلار. ئاللاھ سىلەر ئۈچۈن ئايەتلىرىنى ئەنە شۇنداق بايان قىلىدۇ، تەپەككۇر قىلغايسىلەر. قەدىرلىك قېرىنداشلار، ما يەردە مەسىلەن، سىلەردىن كىم دىنىدىن يېنىپ، كاپىر ھالىتىدە ئۆلسە، ئۇلارنىڭ ئەمەللىرى دۇنيا ۋە ئاخىرەتتە بىكار بولۇپ كېتىدۇ. ئۇلار دوزاخ ئەھلى بولۇپ، ئۇنىڭ ئىچىدە مەڭگۈ قالىدۇ، دېگەن ئايەت بار. ئەمدى بۇ دىنىدىن يانغانلىنى، مۇرتەتلىنى ئۆلتۈرۈش كېرەك دېگەن گەپ، مانا ما قۇرئاندا نېمە دەپتۇ، بىز نېمە دەۋاتىمىز؟ ئېنىق. 47-ئىزاھاتتا نېمە دەپتۇ دېگەن چاغدا، 47-ئىزاھات، قەدىرلىك قېرىنداشلار. بۇ يەردىكى ئەفۋەنى دېگەن سۆزنىڭ مەنىسى ئېھتىياجىدىن ئاشقان نەرسە. بېرىش ئۈچۈن ئاسان بولغان نەرسە دېگەن بولىدۇ. يەنى ئاللاھنىڭ يولىدا بېرىلىدىغان سەدىقە ۋە ئۆشۈر زاكات بەرگۈچىلەرنىڭ ئېھتىياجىدىن ئاشقان قىسمىدىن بېرىلىدۇ. شۇنداقلا مىقدارى ئاز بولغانلىقى ئۈچۈن بۇنى بېرىش ئۇلارغا ئاسان كېلىدۇ. يەنى قۇرئانى كەرىمدە ئۇلار سەندىن پالانى نەرسىنى سورايدۇ، سورىغاندا دېگەن ئايەتلەر، نەچچە ئايەت بارتى. بىر مۇسابىقىدە كۆرگەنتىم، ھەدەپ 610دا. 21دىمۇ ئىشقىپچۇ، ئۇنىڭدىن جىق بولمىسا كېرەك. مۇشۇنداق ئايەتلەر بار. بۇنىڭغا دىققەت قىلىڭلار، قەدىرلىك قېرىنداشلار. يەنى، ئۇلار سەندىن نېمىنى چىقىم قىلىدىغانلىقىنى سورايدۇ. ئېيتقىنكى، ئەفۋەنى چىقىم قىلىڭلار. ئاللا سىلەر ئۈچۈن ئايەتلىرىنى ئەنە شۇنداق بايان قىلىدۇ، تەپەككۇر قىلغايسىلەر. 33-بەت تۈگىدى، قەدىرلىك قېرىنداشلار. ئەفۋە دېگىنى، يەنى ئېشىنچە نەرسىلەر، ئېھتىياج بولمىغان، ئېھتىياجدىن فازلا، كۆپ دېگەن گەپ. 34-بەت، 220-ئايەت، سۈرە بەقەرە. يەنى دۇنيا ۋە ئاخىرەت توغرىسىدا تەپەككۇر قىلغايسىلەر. ئۇلار سەندىن يېتىملەر توغرۇلۇق سورايدۇ. ئېيتقىنكى، ئۇلارنى تەربىيەلەپ، ماللىرىنى كۆپەيتىش ياخشى ئىشتۇر. ئەگەر ئۇلار بىلەن ئارىلىشىپ ياشىساڭلار، ھېچ ۋەقەسى يوق. چۈنكى ئۇلار سىلەرنىڭ قېرىندىشىڭلاردۇر. چۈنكى ئۇلار، ئاللاھ كىمنىڭ بۇزغۇچى، كىمنىڭ تۈزىگۈچى بولغانلىقىنى ئوبدان بىلىدۇ. ئەگەر ئاللاھ خالىسا ئىدى، سىلەرنى قىيىن ئەھۋالغا چۈشۈرۈپ قوياتتى. ئاللاھ غالىب كەلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. مۇشرىك ئاياللار ئىمان ئېيتمىغۇچە ئۇلارنى نىكاھىڭلارغا ئالماڭلار. شۈبھىسىزكى، مۆمىن بىر دېدەك مۇشرىك بىر ئايالدىن ياخشىدۇر. بۇ مۇشرىك ئايال سىلەرنى مەپتۇن قىلىۋالغان تەقدىردىمۇ. مۇشرىك ئەرلەر ئىمان ئېيتمىغۇچە مۆمىن ئاياللارنى ئۇلارغا نىكاھلاپ بەرمەڭلار. شۈبھىسىزكى، مۆمىن بىر قۇل مۇشرىك بىر ئەردىن ياخشىدۇر. بۇ مۇشرىك ئەر سىلەرنى مەپتۇن قىلىۋالغان تەقدىردىمۇ. مۇشرىكلار دوزاخقا چاقىرىدۇ. ئاللاھ ئۆزىنىڭ ئوچۇق بىلدۈرۈشى بىلەن جەننەتكە ۋە مەغپىرەتكە چاقىرىدۇ. ئاللاھ ئىنسانلارغا ئىبرەت ۋە نەسىھەت ئالسۇن دەپ ئايەتلىرىنى ئەنە شۇنداق بايان قىلىدۇ. يەنى نېمە دەپتۇ؟ ئاللا ئۆزىنىڭ ئوچۇق بىلدۈرۈشى بىلەن جەننەتكە ۋە مەغپىرەتكە چاقىرىدۇ. ئوچۇق بىلدۈرۈش. ئاڭلىدىڭلارمۇ؟ ئۇلار سەندىن ھەيز توغرۇلۇق سورايدۇ. ئېيتقىنكى، ئۇ بىر ئەرزىيەتتۇر. شۇنىڭ ئۈچۈن ئاياللىرىڭلار ھەيز كۆرۈۋاتقان مەزگىلدە ئۇلاردىن نېرى تۇرۇڭلار. پاك بولمىغۇچە ئۇلارغا يېقىنچىلىق قىلماڭلار. ئۇلار ئوبدان پاكلانغان چاغدا ئاللا بۇيرۇغان يەردىن ئۇلارغا يېقىنچىلىق قىلىڭلار. شۈبھىسىزكى، ئاللا تەۋبە قىلغۇچىلارنى ياخشى كۆرىدۇ، ئوبدان پاك بولغۇچىلارنىمۇ ياخشى كۆرىدۇ. ئاياللىرىڭلار سىلەر ئۈچۈن بىر ئېكىنزارلىقتۇر. ئېكىنزارلىقىڭلارغا خالىغان رەۋىشتە كېلىڭلار. ئۆزۈڭلار ئۈچۈن تەييارلىق قىلىڭلار. ئاللاھتىن قورقۇڭلار. بىلىڭلاركى، سىلەر ئاللاھقا چوقۇم مۇلاقات بولىسىلەر. مۆمىنلارغا خۇش خەۋەر بەرگىن. ئاللاھنىڭ نامى بىلەن قەسەم ئىچتىم دەپ، ياخشىلىق قىلىشتىن، تەقۋادارلىق قىلىشتىن ۋە ئىنسانلارنىڭ ئارىسىنى ياراشتۇرۇپ قويۇشتىن باش تارتماڭلار. ئاللاھ ئاڭلاپ تۇرغۇچىدۇر، بىلىپ تۇرغۇچىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، 34-بەتتىمۇ باشقا بىر ئىزاھ يوقكەن. 35-بەتتە، يەنى سۈرە بەقەرە 225-ئايەتتىن باشلايدىكەن. ئاللاھ سىلەرنى دىققەتسىزلىك بىلەن ئىچكەن قەسىمىڭلار ئۈچۈن ئەمەس، بەلكى كۆڭۈلدىن نىيەت قىلىپ ئىچكەن قەسىمىڭلار ئۈچۈن جاۋابكارلىققا تارتىدۇ. ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، ھەلىمدۇر. ئاياللىرى بىلەن بىر يەردە بولماسلىققا قەسەم ئىچكەن ئەرلەرنىڭ 4 ئاي ساقلاش ھەققى بار. ئۇلار بۇ مۇددەت ئىچىدە قەسەملىرىدىن يانسا، ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، رەھىم قىلغۇچىدۇر. ئەگەر ئۇلار تالاق قىلىشنى نىيەت قىلسا، بىلسۇنكى، ئاللاھ ئاڭلاپ تۇرغۇچىدۇر، بىلىپ تۇرغۇچىدۇر. تالاق قىلىنغان ئاياللار ئېرى بىلەن بىر يەردە بولماستىن، ئۈچ قۇرئى ساقلايدۇ. ئۇلارنىڭ ئۆز بالىياتقۇلىرىدا ئاللاھ ياراتقان بالىنى ياكى ھەيزنى يوشۇرۇشلىرى ھالال بولمايدۇ. ئۇلار ئەگەر ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىشەنگەن بولسا، ئۇنى يوشۇرمايدۇ. ئەگەر ئەرلىرى يارىشىپ قېلىشنى خالىسا، ئۇ مۇددەت ئىچىدە ئۇلارغا قايتىشقا تېخىمۇ ھەقلىقتۇر. ئەرلەرنىڭ ئاياللىرى ئۈستىدە ھەقلىرى بولغاندەك، ئاياللارنىڭمۇ ئەرلىرى ئۈستىدە مەرۇفقا ئۇيغۇن ھەقلىرى بار. لېكىن ئەرلەرنىڭ ھەقلىرى بىر دەرىجە ئارتۇقتۇر. ئاللاھ غالىب كەلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. يېنىۋالغىلى بولىدىغان تالاق ئىككى قېتىمدۇر. ھەر بىرىدىن كېيىن ئەر ئايالىنى يا ياخشىلىق بىلەن نىكاھدا تۇتۇشى ياكى ئۇنى چىرايلىقچە قويۇۋېتىشى لازىم. ئى ئەرلەر، ئاياللىرىڭلارغا ئىلگىرى تويلۇق سۈپىتىدە بەرگەن مال-مۈلكۈڭلاردىن ئۇلاردىن ئايرىلىپ كېتىش ئەسناسىدا بىر نەرسە قايتۇرۇۋېلىشىڭلار سىلەرگە ھالال بولمايدۇ. لېكىن ئەر-خوتۇن ئىككىسى ئاللاھنىڭ بەلگىلىمىلىرىگە رىئايە قىلالماسلىقتىن قورقسا، سىلەرمۇ ئۇلارنىڭ ئاللاھنىڭ بەلگىلىمىلىرىگە رىئايە قىلالماسلىقىدىن قورقساڭلار، بۇ ئەھۋالدا ئايالنىڭ ئېرىگە مال بېرىپ، ئۆزىنى ئۇنىڭدىن قۇتقۇزۇشىدا ھەر ئىككىسىگە گۇناھ بولمايدۇ. ئەنە شۇلار ئاللاھنىڭ چېگرالىرىدۇر. ئۇلاردىن ئۆتمەڭلار. ئاللاھنىڭ چېگرالىرىدىن ئۆتكەنلەر چوقۇم زالىملاردۇر. ئۇنىڭدىن كېيىن، ئەگەر ئايالىنى ئۈچىنچى قېتىم تالاق قىلسا، ئۇ ئايال باشقا بىر ئەرگە تېگىپ، ئۇنىڭدىن ئايرىلمىغىچە ئۇ ئەرگە ھالال بولمايدۇ. ئۇ ئايال باشقا بىر ئەرگە تەگكەن بولۇپ، بۇ ئەر ئۇنىڭدىن ئايرىلىپ كەتكەن تەقدىردە، ئاۋۋالقى ئېرى بىلەن ئاللاھنىڭ چېگرالىرىغا رىئايە قىلالايدىغانلىقىغا ئىشەنسە، ئىككىسى قايتا نىكاھلانسا، ھېچ گۇناھكار بولمايدۇ. ئەنە شۇلار ئاللاھنىڭ چېگرالىرىدۇر. ئاللاھ ئۇلارنى بىلىدىغان قەۋم ئۈچۈن بايان قىلىدۇ. بۇ 35-بەتتە بىر شەرھىي ئىزاھات باركەن، يەنى 48-، تالاققا ئائىت ئۈچ قۇرئى ساقلايدۇ دەپتۇ. ئۇندىن كېيىن ئەرلەرنىڭ ھەقلىرى بىر دەرىجە ئارتۇقتۇر دېگەن 49-ئىزاھاتقا بىر قاراپ ئۆتەيلى، قەدىرلىك قېرىنداشلار. بىر قېتىم ھەيزدىن پاك بولۇپ، يەنە بىر قېتىم ھەيز كۆرگۈچىلىك بولغان ئارىلىقتىكى پاكلىق زامانى بىر قۇرئى دەپ ئاتىلىدۇ. ئەمدى بۇ بىر دەرىجە ئۈستۈن دېگەن نېمە دېگەن گەپكەن دېسەك، 49-شەرھى ئىزاھاتتا بەقەرە سۈرىسىنىڭ 221-ئايىتىدە ئەر-ئايال مۇشرىكلارنىڭ دوزاخقا چاقىرىلىدىغانلىقى بايان قىلىنىدۇ. ئۇ ئايەت نىكاھ بىلەن مۇناسىۋەتلىك بولغانلىقى ئۈچۈن چاقىرىلغان تەرەپ ئائىلە بولىدۇ. بۇ كۆرسىتىدۇكى، ئەر-ئايال مۆمىنلەرنىڭ سۆز ۋە ھەرىكەتلىرى بىلەن ئۆز ئائىلىسىنى جەننەتكە چاقىرىشى لازىم. ئىسرا سۈرىسىنىڭ 34-ئايىتىدە بالىنى ئاتا-ئانىسىنىڭ ئوخشاشلا تەربىيەلەيدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلىدۇ. دېمەك، ئائىلىنىڭ تەلىم-تەربىيەگە ئەر-خوتۇن ئوخشاشلا مەسئۇل. لېكىن ئاللاھ تائالا تەرىپىدىن ئائىلىنى بېقىش، قوغداش ۋە باشقۇرۇش ئەرلەرنىڭ ئىشى. ھامىلىدار بولۇش، تۇغۇش، ئېمىتىش قاتارلىقلارنىڭ ئاياللارنىڭ ئىشى قىلىپ ئورۇنلاشتۇرۇلۇشى بەقەرە 233-ئايەت. تەلىم-تەربىيەگە شارائىت تەييارلاش ۋە مۇناسىۋەتلىك تاشقى ئىشلارنى بېجىرىش ئەرلەرگە، تەلىم-تەربىيەنى بىۋاسىتە ئىجرا قىلىش ئاياللارغا يۈكلەنگەنلىكىنى كۆرسىتىدۇ. نىسا سۈرىسىنىڭ 19-ئايىتىدە ئەر-خوتۇنلارنىڭ بىر-بىرى بىلەن مەرۇپقا ئۇيغۇن ھالدا تۇرمۇش كەچۈرۈشكە ئەمر قىلىنىشى ئاياللارنىڭ ئائىلىنىڭ ئىچكى ئىشلىرىنى باشقۇرىدىغانلىقىغا دالالەت قىلىدۇ. چۈنكى سىرتتا يوقنى تېپىش ھەلەكچىلىكىدە بولغان ئەر كىشىنىڭ ئۆي ئىشلىرىنى قىلمىغان، ئۇنىڭ ئامانىتى بولغان ئۆزىنىڭ بالىلىرىنىڭ يېمەك-ئىچمەك ۋە كىيىم-كېچەكلىرىنى رەتكە سالمىغان، ئۇنىڭ مال-مۈلكىنى ياخشى ساقلىمىغان خوتۇنى ئېرى بىلەن مەرۇپقا ئۇيغۇن ھالدا تۇرمۇش ئۆتكۈزمىگەن بولىدۇ. شۇنداقلا ئۇ ئايەتكە خىلاپلىق قىلغان بولىدۇ. چۈنكى مەرۇپ شەرىئەت بۇيرۇغان ئىش ياكى شەرىئەتنىڭ ھېچبىر ئەمرىگە خىلاپ كەلمەسلىك شەرتى بىلەن ئىنسانلارنىڭ ئورتاق ئەقلى ئارقىلىق شەكىللەنگەن ئۆرپ-ئادەت دېگەن بولىدۇ. دېمەككى، ئەرلەرنىڭ ئاياللىرى ئالدىدىكى مەجبۇرىيەتلىرى ۋە ئۇلاردىكى ھەقلىرى بىلەن ئاياللارنىڭ ئەرلىرى ئالدىدىكى مەجبۇرىيەتلىرى ۋە ئۇلاردىكى ھەقلىرى ئوخشاشتۇر. لېكىن ئاللاھ تائالا ئائىلىنى باشقۇرۇش ھوقۇقىنى ئەرلەرگە بەرگەن. ئەرلەرنىڭ ئاياللاردىن ئارتۇق بولغان بىر دەرىجىسى مانا بۇ باشقۇرۇش ھوقۇقىدۇر. ئۇلار بۇ دەرىجىگە ئاللاھ تائالانىڭ ئۇلارنى بەزى جەھەتتىن ئاياللاردىن ئۈستۈن قىلىشى ۋە ئۆزلىرىنىڭ مال چىقىم قىلىشى بىلەن لايىق بولغان. سۈرە نىسا 34-ئايىتى ئەنە شۇ ھەقىقەتكە دالالەت بولىدۇ. بىر دەرىجە توغرۇلۇق ياخشى توختىلىپتۇ ئۇستاز. ئەمدى 36-بەت، ئاياللىرىڭلارنى، يەنى 231-سۈرە بەقەرە، 231-ئايەت. قانداقراق كېتىۋاتىدۇ، بىلمىدىم، قەدىرلىك قېرىنداشلار. 23 مىنۇت بوپتۇ. يەنى 231-ئايەت، بەقەرە سۈرىسى، بۇ كىتابنىڭ 36-بېتىدە. ئاياللىرىڭلارنى تالاق قىلساڭلار، ئۇلار ئىددىتىنىڭ ئاخىرىغا يەتسە، يا ئۇلارنى ياخشىلىق بىلەن نىكاھىڭلاردا تۇتۇڭلار، ياكى ياخشىلىق بىلەن قويۇۋېتىڭلار. ئۇلارنى نىكاھىڭلاردا ھەقلىرىگە تاجاۋۇز قىلىپ، زىيانغا ئۇچرىتىش ئۈچۈن تۇتماڭلار. بۇنداق قىلغانلار ئۆزىگە زۇلۇم قىلغان بولىدۇ. ئاللاھنىڭ ئايەتلىرىنى مەسخىرە قىلماڭلار. ئاللاھنىڭ سىلەرگە ئاتا قىلغان نېمىتىنى ۋە سىلەرگە نازىل قىلغان كىتاب ۋە ھېكمىتىنى ئېسىڭلاردىن چىقارماڭلار. ئاللاھ سىلەرگە ئۇنىڭ بىلەن نەسىھەت قىلماقتىدۇر. ئاللاھتىن قورقۇڭلار، بىلىڭلاركى، ئاللاھ ھەر نەرسىنى بىلىپ تۇرغۇچىدۇر. مانا ئائىلە مۇناسىۋىتىدىن ئىبارەت مانا بۇ نىكاھ، تالاق مەسىلىسىدىن كېيىنلا مانا سىلەرگە ئاللاھنىڭ سىلەرگە ئاتا قىلغان نېمىتىنى ۋە سىلەرگە نازىل قىلغان كىتاب ۋە ھېكمىتىنى ئېسىڭلاردىن چىقارماڭلار دەپ ئاتايىتەن جېكىلىشى، قەدىرلىك قېرىنداشلار، كىتاب بويىچە ئىش قىلىڭلار دېمەكچى ئاللا سۇبھانەھۇ تائالا دەپ چۈشەندىم. ئاياللىرىڭلارنى تالاق قىلساڭلار، ئۇلار ئىددىتىنى توشقۇزۇپ، تەگمەكچى بولغان ئەرلىرى بىلەن ئۆزئارا مەرۇپ بويىچە كېلىشكەن بولسا، ئۇلارنى ئۇ ئەرلەرگە تېگىشتىن توسماڭلار. بۇ سىلەردىن ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىشەنگەنلەرگە قىلىنغان بىر نەسىھەتتۇر. بۇ سىلەر ئۈچۈن ئەڭ ياخشى ۋە ئەڭ پاكتۇر. ئاللاھ بىلىدۇ، سىلەر بىلمەيسىلەر. ئانىلار بالىلىرىنى تولۇق 2 يىل ئېمىتىدۇ. بۇ ئېمىتىشنى تاماملىماقچى بولغانلار ئۈچۈندۇر. ئاتىلار ئۇلارغا يېمەك-ئىچمەك ۋە كىيىم-كېچەك بېرىشى كېرەك. ھېچكىم كۈچى يەتمەيدىغان ئىشقا تەكلىپ قىلىنمايدۇ. ئانا بولغۇچى بالىسى سەۋەبلىك زىيانغا ئۇچرىتىلمىسۇن، دادىمۇ بالىسى سەۋەبلىك زىيانغا ئۇچرىتىلمىسۇن. مىراسچىنىڭ مەسئۇلىيىتىمۇ شۇنىڭغا ئوخشاشتۇر. ئەگەر ئاتا-ئانا ئۆزئارا كۆڭۈشۈپ، ئۆز رازىلىقى بىلەن بالىنى 2 يىل توشماستىن ئەمچەكتىن ئايرىۋەتسە، ھېچ گۇناھكار بولمايدۇ. ئەگەر بالىلىرىڭلارنى ئىنىك ئانىلارغا ئېمىتمەكچى بولساڭلار، بېرىدىغىنىڭلارنى مەرۇپ بويىچە تاپشۇرساڭلار، ھېچ گۇناھكار بولمايسىلەر. ئاللاھتىن قورقۇڭلار، بىلىڭلاركى، ئاللاھ قىلمىشىڭلارنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، مانا ئايرىلىش مەسىلىسى، بالا مەسىلىسى توغرۇلۇقمۇ ئاللاھ تەپسىلىي توختىلىپ، يەنى بىلىڭلاركى، ئاللاھ قىلمىشىڭلارنى كۆرۈپ تۇرىدۇ، دەۋاتىدۇ. يەنە بۇ يەردىكى مەرۇف، يەنى 50-ئىزاھاتتا مەرۇف توغرۇلۇق توختىلىپتۇ. ئۇنىڭغا بىر قاراپ باقىلى. چۈنكى بۇ بىر ئىزاھلىق تەرجىمە بولغاچقا. يەنى مەرۇف 178-ئايەت ئىزاھلاندى دەپ مۇ يەردە يەنى مەرۇف شەرىئەت بۇيرۇغان ئىش ياكى شەرىئەتنىڭ ھېچبىر ئەمرىگە خىلاپ كەلمەسلىك شەرتى بىلەن ئىنسانلارنىڭ ئورتاق ئەقلى ئارقىلىق شەكىللەنگەن ئۆرپ-ئادەت دېگەن بولىدۇ، دەپمۇ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. 178-ئايەتنى ئېچىپ كۆرۈۋالساڭلار بولىدۇ. ئەمدى بۇ ئىزاھلىق تەرجىمىنىڭكى، ئىزاھاتلىق تەرجىمىنىڭ 37-بېتىگە كەلدۇق. يەنى سۈرە بەقەرە 234-ئايەت. سىلەردىن ۋاپات بولغانلارنىڭ ئاياللىرى 4 ئاي 10 كۈن ئىددەت تۇتىدۇ. ۋاپات بولغانلارنىڭ. ئۇلار ئىددىتىنى توشقۇزغاندىن كېيىن ئۆزلىرى توغرۇلۇق مەرۇف بويىچە بىر ئىش قىلسا، سىلەر ھېچ گۇناھكار بولمايسىلەر. ئاللاھ قىلمىشىڭلاردىن خەۋەرداردۇر. ئۇ ئاياللارغا ئۆيلىنىش تەكلىپىنى پۇرىتىپ ئۆتسەڭلار ياكى ئۇلار بىلەن ئۆيلىنىش نىيىتىڭلارنى ئىچىڭلاردا ساقلىساڭلار، ھېچ گۇناھكار بولمايسىلەر. ئاللاھ يېقىندا ئۇلارنى تىلغا ئالىدىغانلىقىڭلارنى بىلدى. ئۇلار بىلەن يوشۇرۇنچە ۋەدىلەشمەڭلار، لېكىن ئۇلارغا مەرۇفقا ئۇيغۇن گەپ قىلساڭلار بولىدۇ. ئۇلارنىڭ ئىددىتى توشماستىن نىكاھ توختامىنى تۈزۈشكە بەل باغلىماڭلار. بىلىڭلاركى، ئاللاھ ئىچىڭلاردىكىنى بىلىپ تۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللاھنىڭ ئەمىرلىرىگە خىلاپلىق قىلىشتىن ساقلىنىڭلار. بىلىڭلاركى، ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، ھەلىمدۇر. نىكاھىڭلارغا ئېلىپ تېخى بىر يەردە بولمىغان، تويلۇقىنىمۇ بەلگىلىمىگەن ئاياللىرىڭلارنى تالاق قىلساڭلار، ئۇلارغا تويلۇق بېرىش مەجبۇرىيىتىڭلار يوق. بۇ ئەھۋالدا ئۇلارغا پايدىلانغۇدەك بىر نەرسە بېرىڭلار. بۇنى قولى ئۇزۇن بولغانلىرىڭلارمۇ ھالىغا يارىشا، قولى قىسقا بولغانلىرىڭلارمۇ ھالىغا يارىشا، مەرۇفقا ئۇيغۇن بىر شەكىلدە بەرسۇن. بۇ ياخشىلارنىڭ زىممىسىگە يۈكلەنگەن بىر ھەقتۇر. نىكاھىڭلارغا ئېلىپ، تېخى بىر يەردە بولمىغان، لېكىن تويلۇقىنى بەلگىلەپ بولغان ئاياللىرىڭلارنى تالاق قىلساڭلار، ئۇلارغا بەلگىلىگەن تويلۇقۇڭلارنىڭ يېرىمىنى بېرىشىڭلار كېرەك. لېكىن ئۇلار ئۆزىنىڭ ھەققى بولغان ئۇ يېرىم تويلۇقنى ياكى ئۇنىڭ بىر مىقدارىنى ئالمىسىمۇ ياكى ئەر ئۇنىڭغا تويلۇقنىڭ يېرىمىدىن ئارتۇق بەرسىمۇ بولىدۇ. ئى ئەرلەر، سىلەرنىڭ ئۇلارغا تويلۇقنىڭ يېرىمىدىن ئارتۇق بېرىشىڭلار تەقۋالىققا تېخىمۇ يېقىندۇر. ئاراڭلاردىكى پەرقنى ئۇنتۇماڭلار. ئاللاھ قىلمىشىڭلارنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، بۇ 37-بەتتىمۇ ئارتۇقچە ئىزاھ يوقكەن. ئەمما بەك مۇھىم ئايەتلەر ئۈستىدە كېتىۋاتىمىز. ئائىلە مەسىلىسى، قەدىرلىك قېرىنداشلار. 38-بەت، سۈرە بەقەرەنىڭ 238-ئايىتى ئىكەن. ئاللاھ رازى بولسۇن، جېنىم ئانام. نامازلارنى ۋە ئوتتۇرا نامازنى مۇھاپىزەت قىلىڭلار. ئاللاھنىڭ ھۇزۇرىدا ئىتائەتمەنلىك بىلەن تۇرۇڭلار. ئەگەر قورقۇنچ ئىچىدە بولساڭلار، نامىزىڭلارنى پىيادە مېڭىۋېتىپ ياكى ئۇلاغ ئۈستىدە كېتىۋېتىپ ئوقۇڭلار. بىخەتەرلىككە ئېرىشكەن چېغىڭلاردا بولسا، ئاللاھنى سىلەرگە بىلمىگىنىڭلارنى ئۆگەتكىنى بويىچە زىكىر قىلىڭلار. سىلەردىن ئۆلۈپ كېتىش ئالدىدا تۇرۇۋاتقان ئەرلەر ئاياللىرىنىڭ ئۆيدىن چىقىرىۋېتىلمەي بىر يىل بېقىلىشىنى ۋەسىيەت قىلسۇن. مۇھىم ۋەسىيەتكەن. ئەگەر ئۇلار چىقىپ ئۆزلىرى توغرۇلۇق مەرۇپ بىر ئىش قىلسا، سىلەر ھېچ گۇناھكار بولمايسىلەر. ئۇلار ئاللاھ غالىب كەلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. تالاق قىلىنغان ئاياللارنىڭ مەرۇپقا ئۇيغۇن نەپىقە ھەققى بار. بۇ تەقۋادارلارنىڭ زىممىسىگە يۈكلەنگەن بىر ھەقتۇر. ئاللاھ سىلەرگە ئايەتلىرىنى ئەنە شۇنداق بايان قىلىدۇ. ئەقلىڭلارنى ئىشلەتكەيسىلەر. ئۆلۈمدىن قورقۇپ، يۇرتلىرىدىن چىقىپ كەتكەن شۇ مىڭلارچە كىشىنى كۆرمىدىڭمۇ؟ ئاللاھ ئۇلارغا، «ئۆلۈڭلار» دېدى. ئاندىن كېيىن ئۇلارنى تىرىلدۈردى. ئاللاھنىڭ ئىنسانلار ئۈستىدىكى ئىنئاملىرى ناھايىتى كۆپتۇر. لېكىن ئىنسانلارنىڭ تولىسى شۈكۈر قىلمايدۇ. ئاللاھ يولىدا ئۇرۇشۇڭلار. بىلىڭلاركى، ئاللاھ ئاڭلاپ تۇرغۇچىدۇر، بىلىپ تۇرغۇچىدۇر. ئاللاھقا ياخشى قەرز بېرىدىغان كىم بار؟ ئاللاھ ئۇنىڭغا بەرگىنىنى ھەسسىلەپ قايتۇرىدۇ. ئاللاھ ئازمۇ بېرىدۇ، كۆپمۇ بېرىدۇ. ھەممىڭلار ئۇنىڭ دەرگاھىغا قايتۇرۇلىسىلەر، جېنىم دوستلار. بۇ يەردە 51-ئىزاھات، يەنى ئوتتۇرا نامازنى دېگەن مەسىلە باركەن. بۇنى ئۇستاز قانداق ئىزاھلاپتۇ، بىر قاراپ باقايلى. يەنى بۇ ئايەتتە نامازلار دەپ تەرجىمە قىلىنغان كەلىمە سەلەۋاتتۇر. بۇ كەلىمە سەلەۋاتنىڭ كۆپلۈك شەكلىدۇر. ئەرەبچە كۆپلۈك شەكىل جەمئى ئەڭ ئاز بولغاندا ئۈچ نەرسىنى ئىپادىلەيدۇ. ئۇنداقتا ئايەتتىكى سەلەۋاتنىڭ مەنىسى ئەڭ ئاز ئۈچ ناماز بولىدۇ. ئايەتتە بۇ نامازلار بىلەن بىرلىكتە ئوتتۇرا ناماز دەپ ئاتىلغان ئايرىم بىر ناماز ئەمر قىلىنماقتىدۇر. ئۈچتىن كېيىن ئوتتۇرىسى بولغان تۇنجى سان بەشتۇر. شۇنىڭ ئۈچۈن بۇ ئايەت ئەڭ ئاز بەش ۋاق ناماز ئوقۇشنىڭ پەرزلىكىگە دالالەت قىلىدۇ. ئەگەر بۇ سەلەۋات دېگەن كەلىمە كۆپلۈكنىڭ ئەڭ ئاز تەرىپى بولغان ئۈچنى ئىپادىلىسە، بۇ تەقدىردە ئۇ سەلەۋات نامازلار، سالاتى ۋۇستا، ئوتتۇرا ناماز بىلەن بىرلىكتە تۆت ۋاقىت ناماز بولىدۇ. تۆتنىڭ ئوتتۇرىسى يوقتۇر. بۇ تەقدىردە سالاتى ۋۇستا، ئوتتۇرا ناماز، سەلەۋات نامازلارغا قوشۇلغاندىن كېيىن ئۆزىنىڭ ئوتتۇرىلىق ئالاھىدىلىكىنى يوقاتقان بولىدۇ. بۇ، شۇنىڭ ئۈچۈن سەلەۋات نامازلار دېگەن كۆپلۈك كەلىمە ئۆزىنىڭ مەنىلىرىدىن بىرى بولغان تۆتنىلا ئىپادىلەيدۇ. چۈنكى بۇ كەلىمىنىڭ ئۆز مەنىلىرىدىن بولغان باشقا مەنىلەرنى، مەسىلەن، بەش، ئالتە، يەتتىلەرنى ئىپادىلىشىگە بەش ۋاقىت ناماز بىلەن مۇناسىۋەتلىك باشقا ئايەتلەر، ئىسرا 78، ھۇد 114 ۋە مۇناسىۋەتلىك ھەدىسلەر توسالغۇ بولىدۇ. مانا مۇشۇنداق بولغاندا، يەنى سەلەۋات نامازلار دېگەن كۆپلۈك كەلىمە تۆتنى ئىپادىلىگەندە، سالاتى ۋۇستا، ئوتتۇرا ناماز، ئۇ سەلەۋات نامازلارغا قوشۇلغاندىن كېيىن ئۆزىنىڭ ئوتتۇرىلىق ئالاھىدىلىكىنى ساقلاپ قالىدۇ. چۈنكى بۇ تەقدىردە بۇ نامازلار توپلام بەش ناماز بولىدۇ. بەشنىڭ ئوتتۇرى بولىدۇ. ئايەتتىكى ھافىزۇ، مۇھاپىزەت قىلىڭلار دېگەن بۇيرۇق بولسا، ئۇ بەش نامازنى ئۆز ۋاقتىدا ئادا قىلىشنىڭ پەرز ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويىدۇ. بۇ ئايەت بەش ۋاق نامازنىڭ رەكەت سانلىرىغىمۇ دالالەت قىلىدۇ. چۈنكى ئاللاھ تائالا بۇ ئايەتتە مۇقىم بولسۇن، مۇساپىر بولسۇن، پۈتۈن مۇسۇلمانلارنى نامازلارنى ۋە ئوتتۇرا نامازنى مۇھاپىزەت قىلىشقا بۇيرۇيدۇ. ئۇ ئوتتۇرا ناماز سەپەردە قورقۇش بولمىغانلاردا نامازلارنى ئىككى رەكەتتىن ئوقۇغان مۇساپىرلار ئۈچۈنمۇ، نامازلارنى مۇقىملىقتا تولۇق ئوقۇۋاتقان مۇقىملار ئۈچۈنمۇ ئوتتۇرا ناماز بولۇشى لازىم. شۇنداق بولغاندا بەش ۋاق نامازنىڭ ئىچىدە سەپەردىمۇ، مۇقىملىقتىمۇ ئۈچ رەكەتلىك بىر نامازنىڭ بولۇشى، مۇقىملىقتا بىر نامازنىڭ ئىككى رەكەتلىك، ئۈچ نامازنىڭ تۆت رەكەتلىك بولۇشى كېرەك. چۈنكى ئۈچ ئىككى دانە ئىككىنىڭمۇ ئوتتۇرىسىدۇر. ئىككى دانە تۆتنىڭمۇ ئوتتۇرىسىدۇر. بىر دانە ئىككى بىلەن بىر دانە تۆتنىڭمۇ ئوتتۇرىسىدۇر. بامداتنىڭ ئىككى، نامازشامنىڭ ئۈچ، پېشىن نامىزى، پېشىن ناماز، پېشىن نامازدىگەر ۋە خۇپتەننىڭ رەكەتلىك بولۇشى، تۆت رەكەتلىك بولۇشى بۇنى كۆرسىتىدۇ. مۇناسىۋەتلىك ھەدىسلەر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بەش ۋاقىت نامازنى بۇ شەكىلدە ئوقۇغانلىقىنى ئوتتۇرىغا قويىدۇ. دېمەككى، مۇناسىۋەتلىك ئايەت ۋە ھەدىسلەر بىر پۈتۈنلۈك ئىچىدە بەش ۋاقىت نامازنىڭ رەكەت سانىنى ئېنىق ئوتتۇرىغا قويىدۇ. رەكەت سانى ئېتىبارى بىلەن ئوتتۇرا ناماز بولغان ئۈچ رەكەتلىك نامازنىڭ ئورنى ئېتىبارى بىلەنمۇ ئوتتۇرا ناماز بولۇشى لازىم. سۈرە ھۇدنىڭ 114- ۋە سۈرە ئىسرانىڭ 78-ئايەتلىرىدە تۇنجى نامازنىڭ پېشىن، ئاخىرقى نامازنىڭ بامدات ئىكەنلىكىنىڭ ئوتتۇرىغا قويۇلۇشى نامازشامنىڭ ئوتتۇرا ناماز ئىكەنلىكىنى ئېنىق كۆرسىتىدۇ. چۈنكى نامازشام ئۈچ رەكەتلىك بىر ناماز بولۇش بىلەن بىرگە، ئۆزىدىن ئىلگىرى ئىككى ۋاق ناماز، ئۇنىڭدىن كېيىن ئىككى ۋاق ناماز بولغان بىر نامازدۇر. يەنى، قەدىرلىك قېرىنداشلار، بەش ۋاق ناماز توغرۇلۇق قۇرئاندا يوقتى دېگەنلىكىگە مۇنۇ ئىزاھات يېتەرلىك، قەدىرلىك قېرىنداشلار. يەنى قۇرئاندا ۋاقتىنىڭ قانداق بولۇشى، رەكەت سانى قانداق ئوقۇلۇشى توغرۇلۇق مەلۇماتلار يوق دېگەنلەر بىراز ئىزدەنسە تاپالايدۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنە 38-بەتتىكى ئىزاھات، ئوتتۇرا نامازنى دېگەنگە ئىزاھات تۈگىدى. ئەمدى قەدىرلىك قېرىنداش، 39-بەتكە كەلدۇق. 39-بەتتىكى مەزمۇن، يەنى سۈرە بەقەرەنىڭ 246-ئايىتى. ئىسرائىلنىڭ مۇسادىن كېيىنكى دەۋردە ياشىغان بالىلىرىنىڭ چوڭلىرىنى كۆرمىدىڭمۇ؟ ئۇلار ئۆزلىرىنىڭ نەبىسىگە، «بىزگە بىر قوماندان تەيىنلەپ بەرگىن، ئۇنىڭ قوماندانلىقىدا ئاللاھ يولىدا ئۇرۇشايلى» دېگەنىدى. ئۇ نەبى ئۇلارغا، «سىلەرگە ئۇرۇش پەرز قىلىنسا، ئۇرۇشمىساڭلارچۇ؟» دېدى. ئۇلار، «بىز ئاللاھ يولىدا نېمە ئۈچۈن ئۇرۇشمايلى؟ بىز يۇرتلىرىمىزدىن ھەيدەپ چىقىرىلغان، بالا-چاقىلىرىمىزدىن ئايرىۋېتىلگەن تۇرساق؟» دېدى. لېكىن ئۇلارغا ئۇرۇش پەرز قىلىنغان ئىدى. ئازغىنىسىدىن باشقا ھەممىسى يۈز ئۆرۈدى. ئاللاھ زالىملارنى بىلىپ تۇرغۇچىدۇر. نەبىسى ئۇلارغا، «ئاللاھ تالۇتنى سىلەرگە قوماندان قىلىپ تەيىنلىدى» دېگەن ئىدى. ئۇلار، «ئۇ بىزگە قانداقمۇ قوماندان بولىدۇ؟ قوماندان بولۇشقا بىز ئۇنىڭدىن ھەقلىقمىز. ئۇنىڭ ئۈستىگە ئۇ بايمۇ ئەمەس» دېيىشتى. نەبى، «ئاللاھ ئۇنى تاللاپ سىلەرگە قوماندان قىلدى، ئۇنىڭ ئىلمىنى ۋە بوي بەستىنى زىيادە قىلدى. ئاللاھ مۈلكىنى خالىغان كىشىگە بېرىدۇ. ئاللاھ ھەر نەرسىنى قورشاپ تۇرغۇچىدۇر، بىلىپ تۇرغۇچىدۇر» دېدى. نەبى ئۇلارغا يەنە مۇنداق دېدى: «تالۇتنىڭ قوماندانلىقىنىڭ ئالامىتى ساندۇقنىڭ سىلەرگە كېلىشىدۇر. ئۇنىڭ ئىچىدە رەببىڭلاردىن بىر ھۇزۇر، مۇسا ۋە ھارۇن ئائىلىلىرىنىڭ مىراسىدىن بىر قالدۇق بار. ئۇنى پەرىشتىلەر كۆتۈرۈپ كېلىدۇ. ئەگەر مۆمىن بولساڭلار، بۇ سىلەر ئۈچۈن روشەن بىر ئالامەتتۇر.» قەدىرلىك قېرىنداشلار، بۇ يەردىمۇ ئىزاھات يوقكەن. ئەمدى 40-بەت بىلەن دەرسىمىزنى تۈگىتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. تالۇت، يەنى سۈرە بەقەرە 249-ئايەت. تالۇت قوشۇنلىرىنى ھەرىكەتلەندۈرۈپ، قارارگاھتىن چىقارغاندا، ئۇلارغا، «ئاللاھ سىلەرنى بىر ئۆستەڭ بىلەن سىنايدۇ. كىم ئۇنىڭدىن ئىچىدىكەن، ئۇ مەندىن ئەمەس. كىم ئۇنىڭدىن ئىستېمال قىلمايدىكەن، ئۇ مەندىندۇر.» قولى بىلەن بىر ئۇچۇم ئېلىپ ئىچكەنلەر، «ھە، بۇ قىلىنىدۇ» دېدى. ئەمما ئۇلارنىڭ ئازغىنىسىدىن باشقىلار ئۇ ئۆستەڭدىن سۇ ئىچتى. ئاندىن تالۇت ۋە مۆمىنلار بىرلىكتە ئۇ ئۆستەڭدىن ئۆتكەن چاغدا ئۇلار، بىزنىڭ بۈگۈن جالۇت ۋە ئۇنىڭ قوشۇنلىرى بىلەن ئۇرۇشۇشقا ھەرگىزمۇ كۈچىمىز يەتمەيدۇ، دېدى. ئاللاھقا مۇلاقات بولىدىغانلىقىغا ئىشىنىدىغانلار بولسا، نۇرغۇن كىچىك قوشۇنلار ئاللاھنىڭ رۇخسىتى بىلەن چوڭ قوشۇنلار ئۈستىدىن غەلىبە قىلغان. ئاللاھ سەۋر قىلغۇچىلار بىلەن بىللىدۇر، دېدى. ئۇلار جالۇت ۋە ئۇنىڭ قوشۇنلىرى بىلەن ئۇرۇشۇش ئۈچۈن مەيدانغا چۈشكەندە مۇنداق دۇئا قىلىشتى: رەببىمىز، ئۈستىمىزگە سەۋر ياغدۇر، ئاياغلىرىمىزنى تېيىلدۇرما. شۇ كاپىر قەۋمگە قارشى بىزگە ياردەم قىل. ئاندىن ئۇلار ئاللاھنىڭ رۇخسىتى بىلەن كاپىرلارنىڭ قوشۇنىنى تارمار قىلدى. مۆمىنلارنىڭ سېپىدىكى داۋۇت كاپىرلارنىڭ قوماندانى جالۇتنى ئۆلتۈردى. ئاللاھ داۋۇتقا ھۆكۈمدارلىقنى ۋە ھېكمەتنى ئاتا قىلدى. ئۇنىڭغا خالىغىنىنى ئۆگەتتى. ئەگەر ئاللاھ بەزى ئىنسانلارنى بەزى ئىنسانلار بىلەن توسۇپ تۇرمىسا ئىدى، دۇنيانىڭ ئىنتىزامى بۇزۇلۇپ كەتكەن بولاتتى. لېكىن ئاللاھنىڭ ئادەملەرگە قىلغان ئىنئامى ناھايىتى كۆپتۇر. ئەنە شۇلار ئاللاھنىڭ ئايەتلىرىدۇر. بىز ئۇلارنى ساڭا توغرا رەۋىشتە ئوقۇپ بېرىۋاتىمىز. شۈبھىسىزكى، سەن ئەلچىلىرىمدىنسەن. دەپ، ئۇ 40-بەت مۇشۇ يەردە تامام بولدى، قەدىرلىك قېرىنداشلار. دېمەككى، 52-ئىزاھات، يەنى ھېكمەتنى، كىتابنى ۋە ھېكمەتنى دەپتۇ. ھېكمەت زادى نېمىكەن؟ بىر قاراپ ئۆتەيلى. شۇنىڭ بىلەن بۈگۈنكى دەرسىمىز تۈگىگەن بولسۇن. ھېكمەت، توغرا ئىلىم، پايدىلىق ئىلىم، ئەمەلىيەتكە ئۇيغۇن ئىلىم دېگەن بولىدۇ. توغرا ئىلىم پەقەت ئاللاھ تائالانىڭ ئايەتلىرىدىلا مەۋجۇت. ئاللاھ تائالا ئىككى تۈرلۈك ئايىتى بار. بىرى نازىل قىلغان ئايىتى، يەنە بىرى ياراتقان ئايىت. ئۇنداقتا ھېكمەت ھەم قۇرئاندىكى ئايەتلەردىن، ھەم كائىناتتىكى مەخلۇقاتلاردىن ھاسىل قىلىنغان توغرا ئىلىم بولۇپ، ئاللاھ تائالا ئۇنى پۈتۈن نەبىيلەرگە، ئالى ئىمران 81، 164، نىسا 54، ۋە لايىق رەۋىشتە تىرىشچانلىق كۆرسەتكەن كىشىلەرگە، بەقەرە 269-ئايەت، كىشىلەرگە بېرىدۇ. يەنى نېمىنى بېرىدۇ؟ ھېكمەت. ھېكمەتنى بېرىدۇ. يەنى ھېكمەت توغرا ئىلىم، پايدىلىق ئىلىم، ئەمەلىيەتكە ئۇيغۇن ئىلىم دېگەنلىك بولىدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا، بۈگۈنكى بۇ ئىزاھلىق تەرجىمىدىن قىلغان ئىككىنچى سائەتلىك، يەنى كېيىنكى ئىككىنچى پارىنىڭ كېيىنكى 10 بېتىنى ئوقۇپ تۈگەتكەن بولدۇق، قەدىرلىك قېرىنداشلار. سىلەرنىڭ تېخىمۇ گۈزەل قۇرئانى كەرىمنىڭ مېئالى، يەنى يەشمىسى ياكى بولمىسا تەرجىمىسى، ھەر قانداق قايسى تىلنى ياخشى بىلسەڭلار، شۇ تىلدىكى تەرجىمىسىنى تېپىپ ئوقۇپ چىقىشىڭلارنى، رامىزان بولغان، قۇرئان ئېيى بولغان بۇ رامىزاننى ھەقىقىي يوسۇندا قۇرئان بىلەن ئۆتكۈزۈشۈڭلارنى تىلەيمەن. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.